بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ 29 دسمبر 2024 بروز اتوار بمطابق 26 جمادی الثانی 1446 ہجری سر محمد اسماعیل سیوڑا صاحب دی شادی اٹینڈ کرݨ دی خاطر تیار ٻیٹھاں۔ جوں ہی والد صاحب اندن، میں کپڑے چینج کر تے اڄ انہیں دی شادی اٹینڈ کریندے سے اور راستے دی ولاگنگ تہاکوں انشاءاللہ ݙکھلیسوں۔ جزاک اللہ۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔ صحابہ زندہ باد، صحابہ زندہ باد۔ بغض صحابہ دے ہن جتنے بیمار، ہائے ہائے، دوزخ دا بل بݨسن سارے مردار، ہائے ہائے۔ ذکر صحابہ ملسی رب دے قرآن دے وچ، ذکر صحابہ ملسی رب دے قرآن دے وچ، سوہݨے محمد عربی سئیں دے فرمان دے وچ، سوہݨے محمد عربی سئیں دے فرمان دے وچ، سوہݨے محمد عربی سئیں دے فرمان دے وچ۔ منکر پلید کیتی ودن انکار، ہائے ہائے۔ دوزخ دا بل بݨسن سارے مردار، ہائے ہائے۔ سئیں دا خلیفہ اول سوہݨا صدیق من لے، سئیں دا رفیق من لے، ہے تحقیق من لے، سچے دا یار سچا بنا تشکیک من لے، سوہݨے دی سوہݨی چݨ نوں ضد چھوڑ ٹھیک من لے، سوہݨے دی سوہݨی چݨ نوں ضد چھوڑ ٹھیک من لے۔ چھڈ دے تبرہ بازی، پھرنا بیکار، ہائے ہائے۔ دوزخ دا بل بݨسن سارے مردار، ہائے ہائے۔ عشق صحابہ دیاں ٹکٹاں خرید کر لو، دل نوں صحابہ دا پھر پکا مرید کر لو، حب صحابہ دے وچ خود نوں شدید کر لو، بے دید کالیاں توں خود نوں بعید کر لو، بے دید کالیاں توں خود نوں بعید کر لو، ورنہ پئی شعلے مارے دوزخ دی نار، ہائے ہائے۔ دوزخ دا بل بݨسن سارے مردار۔ ٹھیک ہے قاری صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ویڈیو بݨدی پئی ہے، تہاݙی پکچر میں بݨیندا۔ چھݨ چھݨ خمیس بھاویں جمعہ اتوار ہووے، بدھ ہووے منگل ہووے یا ول سوموار ہووے، لعنت مجوسیاں تے بارش دی کار ہووے، لعنت دی چھٹی ناغا اصلوں نہ یار ہووے، اچے کرلاٹ ہوون پٹ پٹ کار ہووے، مݨ مݨ دے ویݨ ہوون تے دھاڑ دھاڑ ہووے، کھلا میدان ہووے نہ کوئی دیوار ہووے، اسے میدان دے وچ رکدی اک کار ہووے، جس دا لشکارا چمک چاروں چودھار ہووے، اس سوہݨی کار اندر سوہݨا سوار ہووے، اکھاں دی چمک جس دی بجلی دا وار ہووے، سوہݨے محمد سئیں دا سوہݨا او یار ہووے، ہتھ وچ تلوار ہووے، اک شاہکار ہووے، دشمن دے سینے پھٹن عمر جرار ہووے، دشمن دے سینے پھٹن عمر جرار ہووے، ݙیوے سبائیاں نوں مرݨ دی مار، ہائے ہائے۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔ سبق یہ کر لے یاد، صحابہ زندہ باد۔